وقنا عذاب الشقاء وقنا عذاب الفصلة وقنا عذاب النار. آمين. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. آمين. اللهم صل على سيدنا مولانا محمد وسلم. یا الہ العالمین، اے پاک محفل دے صدقے سارے صغیر کبیر گناہ معاف فرما۔ الہ العالمین، تیرے دوست جتنے اساݙے حاضر قبلہ سین مریدین، سلسلہ قادریہ دے مریدین جتنے تشریف فرما تھئے، اپݨے سارے کاروبار چھوڑ تے سوہݨی بابرکت محفل وچ انہاں شمولیت اختیار کیتی ہے۔ انہاں دے سارے صغیر کبیر گناہ معاف فرما۔ الہ العالمین، باادب مدینے پاک دی حاضری نصیب، باادب بیت اللہ شریف دا طواف، حجر اسود دا بوسہ تے آب زمزم دی بخشش۔ علماء کرام، نعت خوان حضرات، ایں بابرکت محفل وچ تشریف فرما تھئے، سارے دے صغیر کبیر گناہ معاف فرما۔ سارے توں اپݨے رحمت فرما۔ حضور دے میلاد 11ویں شریف والے شہنشاہ دی 11ویں شریف ایویں تقسیم کریندے رہوں، کھاندے رہوں، پیندے رہوں، چلیندے رہوں۔ ہر سال ساکوں غلام یاسین خان بیمار ہے، غلام یاسین خان خوش بیمار ہے۔ سارے دوست میرے واسطے دعا مانگو، اللہ تعالیٰ صحت کاملہ عطا فرمائے۔ یا الٰہی کرم کیجیے مصطفیٰ کے واسطے، یا مصطفیٰ کرم کیجیے خدا کے واسطے۔ آمین۔ آمین۔